السلام عليكم ورحمة الله وبركاته ولا الله قالية صوماليات كنال كي قرحنتو كحيران ميل والباجوك تنسود وغاد ولا الله قالي قفك سبسكرايب إيسارين بليز إلا حد محاسو إيسا وحيارا ولا شاو لما إسارة سبسكرايب جساك الله خير لايكتن هاي لنا فينا ولا الله قالي إسارة لايكتن ولا شين فيه مواي الحمد لله رب العالمين سود وغاد ما تا إنبا لابا عادي هنا يدين ولا سيرم عن إدين ودا وإذن تصعي فيتامين سي أكو تساحة نيسان ولا لا يقبل كذا لا إذن كذا شرحايا سببت عن سيرم كان إدين تصنايو إيفا إيدو ينكو ليه ولا لا يقبل ولا شين فيه مو أسو دوال هرطا إنت عن أقود قلين إنت عن أقود قلين وحا إربا إنا إذن تصيو ولا لا يقبل I have either tiger I am the champion and you gonna hear me roar. You gonna hear me roar. Yes, that's what he fahmaya qofki fahmaya walaalahi qali. You know, sometimes you make a reflection. Walaalahi qali. مر مرك قارت كود وحي كسوم مري reflection باس ميسا أما قدال باو إكتا مكا صحة هذا ما شاء الله تبارك الله الحمد لله رب العالمين وقاعدة مر والب حمد إله عليه تاس وقاعدة سومالية سومال وحما مقشوي سومال فضي ذي سومال فضي مر والب ما هدو حاسك سبحانه وتعالى الحمد لله رب العالمين مرك الرفلكشن حال يسمي وحال اي وحي نرشا يدي سومري الرفلكشن سمي وحوال با حمان اي سومان وحي سومري الرفلكشن سمي ما اهلو الهي نعبيه ما اه مركا لباتو اد مريسو ما اهلو الهي يكون نعبيه الهي وجعليه المديس لكن انا وحبرتو الربا انا وحكبرتو الربا وحول بقو دعق وحو إنا كبرت إلهي ربا وحوين بان كبرت الحمد لله رب العالمين وحن هذه أهين عن كبرت I have the eyes of the tiger I am the champion and you gonna hear me roar you gonna hear me roar مرك ولا له قالي وحول بقت صومرته إلهي وحر بقى أنا وحكبرت أنا وحكبرته ولا له قالي إلهي وإن أبي مرنا هديننا ذنبي واع مرك وحباجر وحبا يدين شيء أنا وش يا صومالي محمد حبا يدين شيء يا أنا جنين أجنبي إجا أصحاب أم سمينا أنت نرشة الكلمة نين أجنبي إجا أصحاب أم سمينا كي أنا دلي ولا له أم سمينا حتى قبيل كي أم سمين ما يصحاب هذا لا أرورنا صدق الله أرورنا وأكو درسنا يا لكن نين أصحاب أم سمينا يعني أنت نرشة الكلمة مال إجا قرطاس لين أصحان أم الصمينة بركة أصحان لي أم الصمينة أنا أصحان لي أم الصمينة I have the eyes of the tiger I am the champion and you gonna hear me roar أصحان أم الصمينة وفي أصحان أم الصمينة مجرد نرقى نرق أكتاد أصحانكم لها أصحان إيه ما إيسن سمينين أنا أصحان أم سمينة ناكتين ننرقى إلى سوء عبدنا أبيها بكو سيسا هاسا إيدي الشيقا يا لقد إذن أكرر علي هذا محا إذين وضع مانت محا مانت محا مانت إذين وضع ولا لها يقالي محا ولا شيء فيه ما إذين وضع لبسي ولا وضع إذن كو أركا لبوحي ولا وضع إذن كو أركا ولا لها يقالي لابو وحيالو أن وجيدي نكو أركا دعكم حرنا
waxay ku xiran tahay saad isu dhaqaalayso laba waxyaaladan wajiyadeen ku arkaa waxaan ku arkaa wajiyadeena loose skin saggy saggy skin waxay dhahaan maqaarkaaga wajigaaga inuu soo dabca maaha taasi saggy skin da'na kuma xirna wuxuu ku xiran yahay saa isu dhaqaalayso saggy skin iyo odema waxay odema ay dhahaan walaalaha yaqaan waa maxay odema wajigaaga sunta ku jirto biyaha ku jira bararka ku jira inaad ka saartid waa sun bararka meelaha kaaga jira biyaha kaaga jira dhabanada bararka ku jira meelaha bararka iyo biyaha ku jira inaad ka saartid waaye masaajana looga saaraa labadaba saaga skinka iyo maxaa la dhahaa iyo odama biyaha sunta iyo bararka iswata wajigaaga iyo dhuuntaada iyo korkaaga dhanba iyo meelahaaga masaaja looga saara masaajooyinka aada meelaha facialka la sameeyo way kuu sameynayaan walaalay qaali masaajooyinka korka masaajooyinka aada meesha lasku masaajeeyo walaalay qaali is very important marka waxa ay tusaayo maanta waxay ku salaysan yihiin wejigiina inuusan saagi noqon uusan soo dabcin bararkan sa uga saartan walaalay qaali waxa ugu fiican oo habeenka intaada seexan aan rabo inaad ka bilowdaan inteedan aan marsan alaabta idin tusaayo waa raw organic coconut oil raw virgin coconut oil wax ka fiican ma jiraan they have to be raw macnaheedu waxay tahay waxba laguma darin waa iyadoo sideedii ah iyadoo sideedii ah waay nafaqadiisu wata korka ugu fiican yahay skinka aad buu ugu fiican yahay geedkan iyo timahaba walaalay qaali korkiina inaa marisaanaa rabaa markaa qubaysata dadka korka qalalan leh oo korka maalin walba korka ay qalalan markaa qubays ka soo baxdaan horey ka marsada geedkan habeenkiina wejigiina intaa aad ku masaajaysaan korkiina ku masaajaysaan oo aad xaanshiyaha iskaga tirtirtaan ama iska dhaqdaan alaabta idin tusaaya marsada weligiin idinka iyo saagi weji dabacsan iyo weji bararsan isma arkaysaan that is raw virgin coconut oil waxba kuma jiraan have to be like this organic walaalahay qaali aad baa idin salaamayaan soo dhawaada walaashkiin fiimo waay meel walbaad joogtaan kanaa ka bilaabaysaan coconut oilka ku masaajeynaysaan wejiga marka kan waa night serum waa ku seexanaysaan walaalahay qaali marka I am the champion And you gonna hear me roar. Oh, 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 qaali waxa idin tusaay serumka oo vitamin C-ga wuxuu ka kooban yahay walaalahay qaali wuxuu ka kooban yahay walaalahay qaali waxay ka kooban yihiin vitamin C laba xabo uga darsanaynaa vitamin C dukaamada caafimaadku yaalla dukaamada qurxintu yaalla online u yaalla vitamin C walaalahay qaali laba xabo uga darsanaynaa laba xabo vitamin E aan uga darsanaynaa walaalahay qaali waji dabcay daawadiisa vitamin C iyo vitamin E waa walaalahay qaali iyo waji biyo ku jiraan waxaan ku darsanaynaa walaalahay qaali laba macalgadood oo ah olovera organic olovera gel waxaan ku darsanaynaa walaalahay qaali waxaan kaloo ku darsanaynaa hal macalgad oo galasriina inaba caadi maaha waa ku seexanaysaan frinjeerkaa gashanaysaan markaa wejigeena coconut oilka aad ku masaajaysaan aad intaa marisaan aad saa ugu masaajaysaan tartiib aad ku seexanaysaan walaalahay wiig markaad isticmaashaan waad yaabi doontaan wejigeena soo noqdo walaalahay qaali okay las aan bilaabno bismillah vitamin C inaba caadi maaha laba xabo uga darsanaynaa
واتمنينا والله قالي ايوه بتجوايا وحتنين تنين بضغ باها معها ايوه بضغون قنايا ليتمي سيق حتى ويا لا ليدل ويا لا اسو شن دقيقه بضغون قنايا ولا له قالي ودي سودجي ساسو كوغو نقنايا بضو ولا لا هي قالي واحد كو درسنايسا اورغانيك ولا بيرجال لا ما عقدوت ولا لا هي قالي ويك أكو هينا يا تومبري فرينجر كوكو ولا يا ولا له وحكو درسنا يسا حل معلقة أو جلسرين وحنقول وحوجي كيجي وجي فيتامين سي وجي وعدية وحوجي هذا كيجنا هاي وكون نظيفنا هاي أو حل معلقة أو جلسرين أكو درسنا يسا ولا له قالي وإن أراد إن بعادي هين عاديست مركا إذين كرما تسميست لا لها قالي نتاسم سبق السنين نبع عادي مانها نترك قشطة نكسر عليه قالي سفي عنا أسفل قصتان نترك قشطة نسمول عليه قالي لو أحب أو حنقدر سنين أه فيتامين إي فيتامين إي فيتامين ك كل الدكان ماذا قرحين تويالان كل أونلاين ويالان وحاول هلا يسون الله ولا له قالي لا بحبه ومحن كنت سنينا فيتامين إي I am the champion أنا ولي أنا أسمينا يا سيئن وغسل بحسنه الله قالي أكس حب الدخلة لولي رمسو ميسلينة وكشو غنينة إن بعاد ما هو لا يقالي مشور سكين وجي عن مشور اهين ان بعادي ما فيتامين كي فوق سنيسان سفي عن اسفتك بين انسان اكس وكو ديار فيتامين سي سيرم كاي كو ديار ولا لا يقال اكس وكوديا ويل نظيفة سوق هذا نيسا ولا لها قالي وقللا أتكو كيت ستو أتسوق هذا نيسا وتختر نيسا وحبية ألا مرة بو كا هلينا يا بيا وكا أورينا يا وتخلى جنيسا وكشو بنيسي ولا لها قالي مكاس وي توبن بري وكو هينايا هكا صلى الله عليه قالي فيتامين سي سيرم سمايستا سكو بغيسيي حوغا كبطي انكا قادايا ذكر اي محرماي وجينا انتي دنا مرين وحاسمينين سين وا دقيسان وا مساجينيسان كوكونات اويل كاي تو سي وا دقيسان كن وا كو سيحانيسان ولا راهي قالي فور 1 ويك 7 دايز وكو هينايا وا كو مساجينيسا وجيكو
ودقنو نظيف أكم ساجين سو سحانسا ويا بسمك سوتوسا وجي محلها سنكو جرتو يوجي رابقي دا والبماها ساس قدر يا شيخ حرنته ولا لا يقال فيتامين سي سينو ساسمي وات اركتين كركا توس اوغلايا وقتو كومغيسينا كوقوينا كومغيسينا يا ما توس بوكو غلايا ولا لا وكو قلوايا وخي كمهين كسوهر دونت اسكمريا ساغي وين نقطا دونتو وي دبعدا اسكمريا توس بوكو غلايا وحكو دغاي ما وح كاسوهراي ما تصبكو غلايا ساس وحكا سخر قورتين هي لوبينين يقعمهين مرصد انك سؤال عليه قال اوكي ولا شي فيه مواي عمر والبا برنامج لايك ده لا يسار حاسد نمد اسك داي حاسد نمد اسك داي ساين كوغو هاجر بحاي ايغو هاجر بحا هل اسك داي حاسد نمد فيتامين سي سيرم ولا لا يقال وجي جلس كم ساجي ولا شي فيه مواي اس ارق دم بو حيصله هل اي شر غري برنامجك هل اي اك صلى الله يقال فيتامين سي وصحته منك ورلي ما هنا I have eye of the tiger, I am the champion, and you got my hero. Bye bye, salam alaikum wa rahmatullah wa barakatuh. Vitamin C, bye bye.